اللہ رحمان رحیم۔ کل آن مست آماچ ادبی دیوان ءِ مچی سیٹ تننگ ءِ، نوشکے نا دیوان مبارکبادی اور نما منتواری کہ بسرے دا پروگرام شرف تسرے۔ عبدالرازق آغا بگٹی نا ہراکہ افسانہ غاکو بے حد آ بندغ ءِ، اوڑتون اوار اوار کہ گونڈ ءُ تعارف اسے نا، عبدالرازق آغا بگٹی نا نوشتہی کاریم تا حوالہ ءِ کہ وخت انا کمی کہ دا کتاب ءِ ہیت کروئی مریک تو سنگت آک مختصر۔ عبدالرازق آغا بگٹی ہراکہ روزنامہ تلار، روزنامہ تلار نا کہ شونکار ءِ، اونا بنائی کاریم ملک ایز اے صحافی ءِ، براہوئی ادب نا پڑ آ او تینا کاریم ءِ ہنداکا آغاز کرے۔ یقیناً ہرا وخت نن کانفیڈنٹ یا کہ ارے اعتماد اسے نا تینے اعتبار سے ہیت کینہ تو ہمت ہرا ہیت ءِ عبدالرازق آغا بگٹی کہ ارے، دانا پاش او اسہ چیدہ اسے۔ کہ ایلو تو براہوئی ٹی چندی رسالہ غاک مسنو، لیکن بھاز آ سنگت آک ناامیتی نا وجہ غان یا کہ ارے اوفتے کمک اس وسائل متنے تو اخبار آک بند مسنو، لیکن تلار ہمو اسٹ انگا ادارہ ءِ کہ او بلا نام دستخط شیف مریک تو دا اوفتا ٹیم آک تو اوفتا ہمت ءِ۔ رازق آغا بگٹی بنائی حوالہ ٹی تخلیق کار اس ہم ارے اور مترجم اس ہم ارے، اونا کتاب آک دافک ترجمہ نا پڑ آ ہم شینک مسر اور تخلیقی حوالہ غان بنائی حوالہ ٹی شاعری ہم وخت وخت کریکہ، اوکان پد کرے افسانہ لکھانے۔ بے حد آ بندغی ہرا کہ ارے اونا کرے افسانہ غاتا اولیکو مجموعہ ءِ ہرا کہ آماچ ادبی دیوان نا پارہ غان 2019 ٹی چھاپ مسنے۔ دا حوالہ ٹی کتاب ءِ کنا مکمل سرجم ءُ اسہ تبصرہ اس ارے، ہراکہ تلار ٹی باقاعدہ شائع مرو۔ ارمان تا بھرم رازق آغا بگٹی نا ہمو کتاب ءِ ہراکہ عالمی افسانہ غاتا گچین کروک براہوئی ترجمہ ءِ۔ او 2019 ٹی براہوئی سوسائٹی نا پارہ غان شائع مسنے۔ وخت اس کہ اینیمل فارم ہراکہ جارج آرویل نا بھاز پنی ءُ کتاب اسے، اودے براہوئی ٹی مٹ کرسا سنگت اکیڈمی آف سائنسز آن رازق آغا بگٹی چھاپ کرفینے۔ وخت اس کہ پند و رند اونا اولیکو ہراکہ ترجمہ نا کتاب ءِ، ابو طالب لندنی نا ہرا سفرنامہ اسے، اودے کرے بلوچی بیڑی چھاپ کرفے۔ مختصر دا کہ ہراکہ رازق آغا بگٹی نا افسانہ غاکو اوفتے ٹی ننا جند ہراکہ چاگڑد ٹی ساڑی ہراکہ رویہ غاکو، زیات تر فوکس کرینے ہندافتے ایسنے اور اونا افسانہ غاک دا حوالہ غان خواننگ کڑزرہ کہ بھاز گچین ءُ وڑ اسے ٹی ہراکہ کل ویل آکو اینو نا چاگڑد نا ساڑی آ بندغ نا یا نن دا پانہ کہ نن کہ آفاقی حوالہ غا ہرا گڑاتے مخلوق اودا کل ءِ کرے تینا افسانہ غاتے ٹی ایسنے۔ اور ترجمہ نا حوالہ غا ہراکہ اونا ارمان تا بھرم ءِ، بھاز گچینو کتاب اسے، کس اس اگر خواہک کہ افسانہ غاتے خواننگ و افسانہ کہ ٹیکنیکل حوالہ غا تکنیک آک تا، تو دا کتاب او ضرور خوانے کہ عالمی افسانہ غاتا ہمو گچین آکو ہرافتے کہ ارے باقاعدہ نوبل انعام ملا ہمو رائٹر آتا افسانہ غاتے ہم کرے، داٹی ایسنے تو داڑان ہراکہ نوشتکار آک اسہ تو افسانہ ءِ خواننگ حوالہ ٹی خواننگ تو ہیل ہم کینہ بھاز آ گڑاتے افسانہ لکھنگ امر تو دا کتاب ارمان تا بھرم اسہ گچینو کتاب اسے افسانہ غاتا۔ بھاز مہربانی۔